ناي محارة خلل بقلصي مالت حزا محارة خلل نمحارة هزبي أيوكلن إلهم سلازا أمنو أمحارو ناي محارة إلي بفلاي أنا ونكم أخا أمن اللهم مو دحان يوكلن والله كتك على سوى انت خيلكم يوكلن والله زي أغني اللي مصحيفة منيو ناي محارة سلام ستان بيرؤيو صحيف وانهي نواقع زلنا مس ويانا شعبيانيو ويانا شعبيان لوجيستيكس كونه ممرحي نفان زهو زلو نسميهم ويانا شعبيان ممرحين لوجيستيكس نزهاو وفانو أو محرا خلل يواقع له مالت مس ويانا مش شعبيان نواقع لنا مالتيو بصرو سنترن ون سنترم ون ما أخلهم ما قال نسمران غيرهم يمزخور زلو يولو بوانا نت علاماناي ويانا شعبياني لم يمقمت أمني وخمتو أمس أصعون بالعالة نواب كنا قمت أخلنا علامهم سي والقايتن سلمتن رايان نموراري يولو أنت زيريهم انتنا أساس ملي سوم نموصادي لهم تزقمتوه مالت نيشتلان نتنبابي توصنا سمعت مهابة نموراري يولونا مريتنا نغين وسد ጌታቸው እንታይ ይብል ዳብዚያ ካልኦቶም እንታይ ይብሉ እዚ ዝመፁ ዘለውስ ወይ ንፋን ይሕጉ ዘለው ኢሎም ይወቅሱና እሞ ይወቅስዎም ንወያነን ሻዕብያን ይወቅስዎም እሞ እዚ ዝገብሩ ዘለው ግን ወልቃይትን ጸለምትን ራያን ንምውሳድ እዩ ይብሉ ራያ ብሰናይ ግዜ ትናይ ጸለምቲ ሓደ ብደንብ ክንመሃረሉ ዘለና تناي ጸለምትስ ሶይሉ ባዶ ዝነበረ ከይመስለኩ تناي ጸለምትን ትራያ ውጽወይ አቅሪብና የና ዝሓለፈው ጸለምቲ አትዮም አብራያ ዝነበረ በለርክብ አፈርክብ ምስተባሃለ ንቆቦ ኮይዱ ካብ ቆቦ ንዓበል ጸለምቲ ምስተባሃለ ክልተ ጋንታ ጠፊዮም ተመው ተረፍነ ወርግን ከይዶም ጸለምቲ ክልተ እዚ ይኸይዱን ጸለምቲ ክልተ እዚ ስለዚ ገሊኦም ዝጠፉ ምስተጋሩ ማኸመይ ገርና ክንዋጋእ ዝብሉ ገሊኦም ግን ናፍታት አዘዝዋ ዝኸዱ ኮይኖም ናይ ራያ አብራያ ዝነበረ ኣብ ማእኸል ዝነበረ ንኽወፅእ ናይ ጸለምቲ ጉዕዞ ዓብይ ኣስተዋፅኦ ነይርዎ እዩ ዝብል እምነት ኣለኒ ካልኦቱም ከምኡ ትርጉምዎ ምንም ኣይጠራጠርኒ ለባም ከምኡ ይኽርዮ በትቑን ንዒት ይኽርዮ ሕጂ ተዋና ነገር ንራእዩ ቁፅሪ ሓደ ኣብ ራያ ድሕሪ ሕዚ እቶም ባንዳታት ሕዚ ነታ ዝተረፈት ነታ መከላከያ ለቂቕዋ ዝኸደ መሬት እውን ንዓውር መሊሶም ንመሓዝዮም በዓል ጻድቃን ዝቃለሱ ዘሎ ነዚኦም ሰላምና እንደሊ ስለ ዝበሉ ነዚኦም ሰሚዑ ዝኸይድ ትግራዋይ እንተሃልዩ ምናልባሽ ሕልና እውን ዘይብሉ ጎደሎ ክኾን ከለሎ ምሳ መሊሶም ንመሓዝ እዩ ሰሚዕኹም ኢኹም ግርማይ ጸጋይ ግርማይ ዝበሃል ናይ ጸጥታ ሓላፊ ዝነበረ ናይ ዘዋደው ኢንተርቪው ገይሩ ለምቅነ ተመሊሱ ይሕዚ ካብ ዓፋር ተመሊሱ ምስ መፀ ኢንተርቪው ገይሩ ጻድቃንን ጌታቸውን እዮም ዝመርሑና ነይሮም ቀደም ኢሉ ቅድሚ ናብ ሓራ መሬት ምውፃእናስ ኣሰልጡኑ ተባሂሉ ኮታ ተዋሂቡና ልብ በል ኮታ ተዋሂቡና ናምበር ኦፍ ተሳተፍቲ ሰልጠንትስ ከካብ ወረድኡ ኣዋፁ ተባሂልና ባጀት ኣዋፁ ተባሂልና ነዋፅእ ነርና ኢና ቅድሚ ናብ ሓራ መሬት ኢልና በረኻ ምውራድና ንዓፋር ምውራድና ነዋፅ ነርና ዋፅ ኢሎሙና ነዚ ዝመርሕዎ ዝነበሩስ ጻድቃን ጌታቸውን እዮም ኢሉ ልብ በል ምስዚኦም ዘንጭብጭብ ሰብ እንተሃልዩ አይ ዶንት ኖ ታ ትግራይ ከመይ ከም ዝሓስብዋ ከገርመኒ ስለዚ ኣምሓራ ክልልኩም ዝለውፅ ኢሎ ራያን ጸለምትን ምዕራብን ኣይተርፍን ኦልሬዲ ተወሲኑ እውን ስለ ዝኾነ ህዝቢ ወሲኑ እዩ ሰራዊት ወሲኑ እዩ መንግስቲ ወሲኑ እዩ ውድብ እውን ወሲና እያ ተወሰነ እዩ ብግልጽ ስለ ዝኾነ ነግሮም ዘለና እዚ ሕብሕቢታ ይኮነ መሬትና ክነምልሲና ተመዛበልትና ክንመልሲና እምብለይ እንተይሉ ብሰላም ክንመልሲና መጀመርያ እምብለይ እንተይሉ ግን መሬትና ዋላ ብቕልጽምና ክነኽብር ኢና ምክንያቱ ሞት ንሞቱ መሬትካ ክቢርካ ሞት እዩ ስኢሉ ዶ ይሞትሎን እዚ ዘይረኣዮም ደናቁር ኣነ ሓደ ሽሙን ከልዕሎ ዘይሓስብ ትካላት እንዳፍረሰ ዝኸይድ ናይ መሪሕነት ሞራል ሃሊዎስ ናይ መሪሕነት ስልት ክነግረና ይሞክረ ፌስቡክ ለጢፍ ርእዮ መግረም ዝኾነ ተኣምራት እዩ ሓንቲ ታናተይ ፖስት ስክሪንሻት ገይር ለጢፍዋ ዘሎ ስታያት ብል ይመስለካ
معراب تقرأي كنا أتخلنا كوينات كخفتية انتيلو أبي أحمد من الباش كم تسفاية قبرة كيدان ليتنانت جنرال تسفاية قبرة كيدان نايشو عتا معلت مراح خد ليو زي مالتها معراب تقرأي كن حز تغيرنا كوينات انتخفيتو كن مكتينا أيو سلز مكتنا أيو منقصة هاديمو منقصة سلز هادمي تسفاية قبرة كيدان نفس التلمس كردهم زي يقولوا دناقل أبسلنا يجزي توت ناولو بشمتي PLF-ن بشمتي DF-ن زاكون فلور حيزم فلور سلازلوهم زنقصو فلور سلازلوهم بوليتيكانياتات زخون زموسلهم ازيوم زعنقفنا ازيوم يوم في السوشيال ميديا سوشيال ميديا قنا يكون انتوقع اتخينات مريتيو خينات زولو زلخو طيت طرح مالتي يكون تحز زرعهم ونا يبعل دانيال كبرت سرح عم مريت مبرب سوشيال ميديا يكون كنسرحيناتنا سوشيال ميديا ون جن عم مريت سلازخونت مخته كمزيوم زولو دناقور كيت عناقفنا كيت حساسوكم تدياسبورا كلهم غي مسلكم توشت زلو كلهم غي مسلكم يزغم زلو نايم حرق لكم زي موال جن حنت مطمو ناوخا 5 نايم حرق لكم زي موالو كم كلل نديلو نهي كم كلل قلت تناس فالت منقست زبهال طرحيو كوكل زغلت منقستي نتهزب يوكل نفان يوكل نتعدى يوكل اي يوكلن نياتو شدشت 100 شي زاكل سراويت ناتواغو انهالو مو عنا رفرفو اندهالو ندارنا بعيننا مو فانو انت اي امنتكم لنا يوم امنتهم بحق منقس مسارات كن عليون غلينا يلوم ابزا امنوا الاوان صمدو فطيرنا نخد الاوان نايم حرق للمنقستي هزو محرق العقل نعول كاي توصلوا كان عصلم توصلوا الكرايا وصلوا الكاي خلع عقل ابز خدلو والكاي توريرو خبقع خلو سلمت توريرو خبقع خلو رايا توريرو خبقع خلو هزو محرق انت تتقيملو دقو يغبيرو تواغينا سلازخنا حجون كتقومو يكونن كبالعو زلعلماوي صلاق فطرلو سلامت اكحح انداولو اب سلطان كفيلم كنورو زلالي قله سباتيم كم زغورو زلومو بقانقوم نخلهم بير سبات كننجر كلنا حز زحلفو زلهم الختي الى اذا امن ناي بعلكم وسحكم بدنبي ميدياتات ولا ناي اكتيفيست سون ازيوم يمتمكم نجر كنحلفهم زغبانا كن مكتو ندحر كوينا ازي ايو مالتيو سلاولقايت سلارايا سلا صلمتي نموراري لكم مزراب جن صباحنغو اب قربا انا لني رب زحت سبات كل تورحي وليهم كل تورحي لسلازنوركو جن انا استعخن دون قصنحي الى امنن امبلي انتيلو كرمتي مس سلازل قلطفنا خناتو انا الى اذا امن ابزي حساب كاوسخمو نفتنا ايرترا خناتينا غرب افتنا مچرشا زلكاي قارينا اينا نسينا وون تداله تقراو عين برزلنا نحنا نتاينا هنقبر عدنا نمتاوي ناب كينادو نابزيو نابزي يكونن ناب معراب كناتو اوار حات يكونسي سومنات قرينا الى امن كناتو تدناخان انقفاز فطرو اكالات اليوم عقبنا لما قدمنا سو هزم معراب يزون عد خملس انتو اقف حبيله تداري وليه قارسنا جن يمعررلو تقصللو او غن سراوي تግራይ ጠጠው ንበል እዚ መግለጽ ረኽሞ ባአና ንጎ በትግራይ ትማሊ ዝወፀዩ ሪዮ ገሪሙን እዩ ሕዝውን ራዕዲ ይዝኒ በቃ ሻዕቢያ ይወገና ለሻዕቢያ ይመጸና ሎ አጠበቀብለን ወያኔ ዚያታ ትግራይ መጡን አብሮከ ትግራይ ካበሩ እንጠፋለን ይለማ ዝራይና ያቀድሚ 3 ወርሒ 4 ወርሒ ሕዝውን ሰዓት ድገም ደላታ ሕዝ ታይ አትኮን ዘላ ግን እትኾነታት ናይ ራያ ሪኹም ይኹም ታዝበልካያ አበ አላማጣ ከተማ አላማጣ ከተማ ኾረም ከተማ አብናይ ጥምቡጋ አካባቢታት ሶፊሩ ዝነበረ ወራር ኃይሊ ታናይ ጸለምቲ مس منقصاص مستجمره تايجيرو هادي بكو خيد بعلو اولا ماتان كورمن طمبغان كو خوينا يتقايدن دو تግራይ زم شفوتو بلصقنا بدحيت كون زحغزم نور بوجرات بخالي بعفار زمص نور خالي غداي نصر نخون لكم مالتي ابز سلستي بوتا زتقسكو وغن ابزي ددبي تلفزيون اب يوتيوب ونت كاتلنا دغاغيمنا ان هايدن يلاينا سرونت حزبي بسلامه مگدي مگد عصيو كبارلو
اتي ناي إثيوبيا زبل صحفن بانديران زحازة ناي بتصقنا سراويت تبو حيفو خوصل لو خابدو خابرايا نابلنا تقاليسنا لينا أفت بايتا زلهم جاغانو هزب رايا سراويت تقرايين أوزيو إيت هيتتوكوسي تصوري وصيو بقدام ايون تي كهدم كله أفت مخازينو قدفت أفنو علوري ناكمينا محاور ميدياون تخاتيل متخونيكم سو إزيو هزب رايا بتلي كا هزب اللامتا تصريت بقدام ايوزيو موغوسن ندحاون ول مصيوم نغيرومنا هزب خمي جن تزنيه مورال تزنيه فايتا واتم ساعات 10 تخلته صحي عرارو هزوي ختم اللامتا هينقاسقاسكو تاغيد كوينيو كمان بوست تواهيلو نايم حرا خل زنبره كمان بوست اب ከተማ اللامتا اب ከተማ ኮረም ትግራዋይ ኮይን ካሲ ከይትንቀሳቀስ ፀሓይ ዓራርቦ ናብ ገዛኻ ተው ያ ነይራ ተዘያቲኻ ትቅጥቀጥ ብብልጽግና ትእሰር ትዝረፍ እዚ ኮይ ነይሩ ከተማ اللامتا ግን ሒዚ ሰላም ረኺበሎ ተጋደልቲ ደቀ اللامتا እውን ሒዚ አትዮም ስድሮም ክረኹን ስድሮም ክሪኡን ዕድል ጽቡቕ ኣጋጢመሎ ናይ ክልተ መዓልቲ ኹን ናይ ሰሙት ኹን ኣብ ካልእ ግንባራት ዘለውን ካብ ሃዶም ፍቃድ ሓቲቶም ከይዶም ኣዲዮም ኣቦኦም ኣብ ከተማ اللامتا ኣብ 5 ዓመት ተፈላለዮም ዝነበሩ በአካል ከይዶም ንክረኽብዎም ተለው እዚ ዘይሕጉሶ ትግራዋይ እንተልዩ ምንም ክርዳይን ግን ትናይ ዳቤና ንብል ዘለና ዳቤ መግለጺ ዝረኢኹማ ታ ሓደ ግዜ እኳ ምናልባት ንሕና ግብረ መልሲስ የድዩ ስለ ዝበና ኢና እምበር ታ ሎጎ ትሪእዋ ዘለኹም ብዙሕ ተፈላጢት ኣይኮነትን ግናቶም እያ ኮነ ኢሎም ሒዚ ይውንዝሑ ዘለው ናይ ፕሮፓጋንዳ ሕሶት ከመይ ከም ዝኽእሉ ጸላእትና ንፈልጥ ኢና እዚኦም ዝደብዳቤ ዝሪእኹሞ ስክሪን ዝነበረ የአማራ ክልል ሰላምና ጸጥታ ቢሮ እያ ትብል ናይ ብልጽግና ናይ ኣምሓራ ክልል ይመርሕ ኣለኹ ዝብል ናይቲ ወራሪ ሓይሊ ኣብ ሽዋ ዝኒሄ ንህዝቢ ትግራይ ጀኖሳይድ ዝፈጸመ ኣብ ኣምሓራ ህዝቢ ከዓ ነየ 2 ዓመትን 8 ወርሕን ብሰማይን ብምድርን ዝጭፍጭፎ ዘሎ ንዚ ዝድግፍ ናይ ኣምሓራ ተወላድ ዝበልጸገ ምስቲ ሽዋ ዘሎ ሓይሊ ንኸውዱ ዝሰርሕ እዩ ማለት እዩ ከምቶም ናይ ንጻርቃን ጌታቸው ንኸውዶም ሒዚ ምስ ብልጽግና ተሰሊፎም ዘለው ናሃቶም እዩ ሒዚ ተፈላለየ ኣካውንታት ከፍቱ እዮም ቅድሚ ሒዚ እውን ሓደ 5-6 ዝኸውን ኣካውንታት ከፊቶም እንታይ ይውንዝዑ ነይሮም ሓደ ተጋሩ እና ንሶም ስርዓት ሓዝ ምስ ተባሃሉ ስርዓት ምስ ተተሓዙ ግን እንታይ ኮይኑ ኣሎ ንሪኦ ኣለና ዝውንዛዕ ዝነበረ እዚኣተን እውን ከዋፍርዎን እዮም ሒዚ ጋና ማለት እዩ ብልጽግና ሒዚ ኣብዚዩ ኣነን ሃይለን ነጊርናኩም ነርና ልዕሊ 30,000 ኣዋፊሩ እዩ ዝቃለሰና ዘሎ ብልጽግና ሒዚ ከዓ ንዳንኤል ክብረት ብዕሊ መጽኦም ኣለዉ ጀሚሮሞ እዚ ናይ ኣምሓራ ክልል ሰላምና ጸጥታ ዝብል ዘሎ ኻነየ ንሕናኮ እዞም ሰባት እዚኣቶም ምስቲ ህዝቢ ኣምሓራ ኣይንጋራጮን ብሰላም ኢና ጸገማትና ንፈትሖ ስለንብል እምበር ንሕናኮ ኣላማጣ ሓቱ ተለውሲ ቆቦ ዘይኮና ክነሓትስ ቆቦ ተሻጊርና ታሕቲ ኸይድና ኮይና ክንሓቶም እንድሕር ከምኡ ኮይኑ ማለት እዩ ምክንያቱስ ኣላማጣ ሓቱ ተለው ቆቦ ተይልና እዮም ተሸማጊድካ ናፍታ ዝነበርካ ቦርደር ኢኻ ትምለስ ኣብ ቆቦ ዘሎ ህዝብና እውን ናብ ህዝቡ ክምለስ ኣለዎ ናይ ግዜ ንሱ ግዜኡ ስለ ዘይኮነ ስለንብል እምበር ንሕና እቲ መሬትና ማለት ሕሞራ ጠለምቲ ኢሎም መፍቲ ፅሑፍ ተሪእኻ ትሕቲልካ ስለ ዘይነበናዮ እምበር ስለ ዘርኢኻዮ እምበር ኣብኡ እንታይ ይብሉኻስ ወልቃይት ጠለምቲ ይብሉኻ ኣለዉ ጸለምቲ ኢሎምስ ትፅሑፍ ንባዕሉ ጸለምቲ ኢሎም ክፅሕፍዎ ይኽእሉን ጸለምቲ ኢሎም እውን ሽሙ ክፅውዕዎ ይኽእሉን ሽምካ መሬትካ ትኾይን ናትካ ትኾይንስ ሽሙ ምፅሓፉ ዘይትኽእሎ ንባዕሉ እውን ክትፅውዖስ እቲ ሽሙ ዘይትኽእለስ ከምዚ ኢሎም ዝሓስቡ ውሑዳት እዮም ብዙሓት ኣይኮኑን ከምዚ ኢሎም ዝፍክሩ ዘለው ግን መፀለምታን ንሕወሓትን ንሰራዊት ኤርትራ ወይ ድማ ሻዕብያ እናበሉ ዝገብርዎ ዘለው ጎስጓስ እቲ ዓንተወ ዝበልናዮ ተን 150 መካይን ዝንቀሳቐሳ ዝረአናየን ተፅዋራትን ተፈላለየ ዕጥቅታትን
ዝረአይናዮ ወይ ድማ ዝቕፅል ዘሎ ናይ ከም ዝበልካዮ ናይ ኣመራት ሓገዝ ናይ ዩናይትድ አረብ ኤምራት ዝመጽእ ዘሎ ሓገዛት ርኢናዮ ንሪኦ እውን ኣለና ይቕፅል ኣሎ ኣብይ ኣሕመድ እምነቱን ባክ ዝገብሮ ንኡ ቁፅሪ ሓደ ዩናይትድ አረብ ኤምራት እዩ ግን ዩናይትድ አረብ ኤምራት እናተዳኸመ መፅኡ ከም ዘለዎ ሪኢኹሞ ኢኹም ካብ ሶማልያ ከመይ ከም ዝወፀ ርኢናዮ ኢና ካብ የመን እውን ምውፃእ ከም ዝጀመረ ርኢናዮ ኢና ሰው ንሕና ኣብ ሰዓት እዚኡ ብልፅግና እናጠንከረ ዘይኮነሲ እናተዳኸመ ይመፅእ ከም ዘለውን ናይ ፋኖ ሓይሊ ሓደ ምስክር እዩ ኣብነት መግለፂ ከውፅኡ ተለው ኣብ ሚድያ ዋጭዋጭ ክብሉ ተለው እኮ ብደንብ ክፀፍዑ እንተሎ ፋኖ እንታይ እዮም ዝገበሩ ውፅእ ኢሎም ቅድሚ ሕዚ ተስታወሲኻ ኢለ ኣርሚ 24 ሰራዊት እትያ ወቂዓት ኒልና እዩ ኣብ ደቡብ ዘሎ ኣርሚ 24 ካብ ቦታው ተንቀሳቀሰን ግን ንሱ ብፋኖ ክቅጥቀጥ እንከሎ ደንጊፁ ሽዑ ፋኖ ከምዚ ገይራ ከምዚ ዓቕሚ የብሉን ፋኖ ከምዚ ገይሩ ክወገአና ይኽእልን ስለዚ ሰራዊት ትግራይ እዮም ኣትዮም ሓጊዞሞ ኢሉ ኣርሚ በቃ ስፔሲፊክ ኣርሚ 24 ሰራዊት እትያ በቃ ኮይናት ከፊታትለ እያ ምስ ፋኖ ኮይና ኢሉ እዩ ፕሮፓጋንዳ ጀሚርዋ ነይሩ ሰዓ ንሳ ግን ኣይወሰደቶን ናብ ሓንቲ ቦታ ኣንተላ ሓቂቃ ማለት እዩ ሰው ንሕና እቲ ናይ ኣምሓራ ክልል ደብዳቤ ብዚኣ ክዓፅዋ ናይ ኣማራ ክልል ሰላምና ፀጥታ ቢሮ ናይ ሓቂ ሰላምና ፀጥታ ቢሮ ኣብ ኣምሓራ ክልል ተዝህሉ ትኩረትኩም ኣብ ዓድኹም ይኹን ሻዕብያ ኣብ ቦትኡ ኣሎ ሰራዊት ትግራይ ኣብ ቦትኡ ኣሎ ሰላም ትደልዩ ኮይንኩም ብሰላማዊ መገዲ ፍትሕዎ ናይ ብልፅግና ልኡኻት ኮይንኩም ናይ ሸዋ ልኡኻት ኮይንኩም ኣብ ኣምሓራ ክልል ፀጥታ ኢና ናበርኩም ግን ንህዝቢ ትግራይ ንህዝቢ ኣምሓራን ከይተባእስዎ እየ ዝብል ሃይለ ሓወይ ካልኦት ኣጀንዳታት እውን ስለ ዘለዋና እቲ ናይ ኣነ ብዙሕ ናይ መግለፂ ናይ እንታይ ዝበሃል ፒስ ማውዝ ናይ ኣፍ ናይ ብልፅግና እንድዩ ተውሸዋ ዝኒሄ ዝኣዘዞ ተውሸዋ ዝኒሄ ዝፀሓፈሉን እዩ ዘካይድ ዘሎ ስለዚ ኣነ ብዙሕ ኣይግደሰሉን ግን ንሓበሬታ ክነዓውን የብሉን እቲ ኢንፎርሜሽን ኢልና ናተይ ርእቶ ከምዚ ይመስል ዛዕባ ዝደብዳቤ እዚዩ መጨረሻ ግን ኣፍታ ክልተ ወርሒ ንፀኒሕና ኣነ ያው ዓድና ንምእታውሲ ዝመፁ ዘለዉ ክልተ ወርሕታት ክንፀንሕስ ግቡእ እውን ኣይኮነን ዝሓለፈ 5 ዓመታትን ናብ 4 ወርሕታትን በፂሕናዮ ዝነይና ይኣኽለና ህዝቢ ምዕራብ ይኣኽሎ ዓድና ንክንምለስ እንዳሎ እዚ ካን ኩሉ ደገ ውሽጥን ዘሎ ህዝቢ ትግራይ ናብ ሓደ ይምፃእ ናብ ሓደ ዘምፀና ከዓ ነየይ ትግራይ ንኩልና ማዕረ ትብፅሐና ማለት ብዘኮረፍናዮ ቃልስና ክነባላሹ ኣይንኽእልን ምስሩን ኣግባብ ኣይኮነን ባይዘወይ ሒዚ ኣነስ ዝኾነ ነገር ንሕረ ክሪፉንሲ ትቃልሲ በቃ ከባላሽ ክቃለስ ማለት እዩ ከመይ ኣይኮነን እኮ ተደኺሙ እኳ ትዕርፍ እዚ እውን ሓደ ቁም ነገር እዩ ባይዘወይ ብዙሕ ግዜ ዘየልዕልናዮ ሱቅ ኢሉ ዘሎ ሒዚ ውሽጣ ይሰርሕ በዓል ይፈልጥ ተኽላይ ሸብር ኒያ ካብቶም ዝኸድዑና ግን ከዲኡስ ብታ ዘለዋ ከፍ ኢሉ ጥፊ ኢሉ ኣሎ በቃ ብዚያ ወፀ ብዚያ ተወ ይበሃልን ወይ ከዓ ከምኡ በቃ ኣፍኩም ሓዙና ድሕሪ ሒዚ ኣይተዳናግሩና መንእሰይ ትግራይ ናብ ስርዓትኩም እተው ተኾነ ናብ ትግራይ ተመለሱ እሞ ብሕጊ ትጥየቁ ብሕጊ ወንጀል ዘይፈፀምኩም ተጋጊኹም ዝነበርኩም ግን ህዝቢ ትግራይ ኢዱን ልቡን ክፉት እዩ ንዑ ባህል እዩ ግርም ኣይ ቲንክ ተወሰነ ጃምፕ ክገብር እየ እምበር ከኣኽለና ዝኽእል ይመስለኒንቲ ሰዓት ክሪኦ ከለኹ ንውሕ ቢልና ከይድና ስለ ዘለና ኢምፖርታንት ከዓ ስለ ዘለዋ ዝተወሰነ ጃምፕ ክገብር እየ እቲ መረዳእታ ብዙሕ እዩ ነይሩ ግን ክነውሕ ከለኹ ዓነት ሰብ ነቱ ፀኒሑ ዝርኢ ፀገም ከይኸውን ሓደ ዓብዪ ሕቶ ዝመፀኒ ባህጊ ናይ ኣብዪ ኣሕመድስ ባህጊ ምድላው ናይ ኣብዪ ኣሕመድ ንኩናት እዩ ንሪኦ ኣለና ግን ንትግራይ ዲስ ንኤርትራ ዝብል ዓብዪ ሕቶ ትማሊ ሰደድልየ ኣለዉ ጥራሕቲ ኣይኮነስ ዲስከስ እውን ጌርና ኣሎ ማለት እዩ ብስልኪ ዓበይቲ ሰባት እዮም ናይ ቀደም ተጋደልቲ ናይ ኤርትራን ናይ ቀደም ተጋደልቲ ናይ ትግራይን እውን እዮም ከምዚ ዓይነት ሕቶ የልዕሉ ሕዚ ናብ መን እዩ ይመፅእ ኣሎ ኣብዪ ኣሕመድ ይበሃል ኣሎ ናብ ሰሜን ወሎ ናብ ሰሜን ጎንደር ይመፅእ ኣሎ ይበሃል ኣሎ ብዓፋር እውን ብቡሬ ይመፅእ ኣሎ ይበሃል ኣሎ ስለዚ እዚኣቶም ቶም ተሪእዎም ዘለኹም ኣብዚ ንሪኦም ዘለና ሚድያ ዓንተ ወይ እውን ዝረኣኹሞ እዚኦም ሲ ዋላ ብፕሮፓጋንዳ ደረጃ ዝብልዎ ዘለዉ እውን ሓዊስና ናብ መን እዩ ዝመፅእ ዘሎ
ناب تقارديس ناب إرتراوي يعني زبل عبي حتو يلعلو من الباش كم عنه بتعبي علامة أهداوية من مسرات عندي أهداوية سرعات من مسراتي أهداوية إثيوبيا من مسراتي نهاية لسلاسي إثيوبيا من مسراتي ناي منيليك ونا يكونت ناي منيليك إثيوبيا إرترا يبلا منيليك جاغان حيزم ما صنيحهم إرترا شيطيو سلطان حيز صنيحو سلطان حيزو نمزلاق إرترا مشات كفال تግራይ ኣብ ክልተ ከፊሉ ነንዋዕሉና ባልዐ ነንዋዕሎም እንዳተዋልዑ ዝኸዱ ተጋሩ ናብ ማሓደረ ምዝላቕ እዩ ነይሩ ዝብል እምነት እዩ ዘለና ስለዚ ናይ ሃይለ ስላሴ ግን ሃይለ ስላሴ መሊሱ ንኤርትራ ብሓይሊ እትይዋ ስለ ዝነበረ ነቲ ቃልሲ እውን መሰረት ዝኾነ ልክዕ እዚኣ ክምስርታ እዩ ዝደሊ ኣብይ ንምንታይ ንሃይለ ስላሴ ሽዑ ዝተደረፈሎም ደርፍን እዩ ጠቅልል ጠቀለለ ዝበሃል ኣብ ራያ ኸይደ ማይ ናይ ራያ ናይ ጎልጎል ራያ እናጽናዕሁስ ሓደ ቦጋጣሚ ይረክብ ከፊልና እንደውም ድሓር እኳ ቀሪፆም ሰዲዶም ለየው ዚሁ ነርኢና ነርና ኢና ሓደ ቦ ይረኽቦሞ ሃይለ ስላሴ ንራያስ ናብ ወሎ ሓዊስዎ ነይሩ ንወዱ ሂብዎ ብርግጽ ወዶ ይኮነን ኣስዋሰን ዝበሃል ወዶ ይኮነን ወዲ ዘሙኡን ወዲ ሰበይቱኒ زين وحيد تاريخ لجي ياسون حفظ وليدو زولدو أصفاسن مالت تتاريخ لنا اي ريكورد عبيتي او غراوا انت خيدكم غراوا لجي ياس تاثير لزنبره بيت ماسرتناي لجي ياسون تاريخهم مو بيت منغستي لم يمسرحهم هايل سلاسي او تاثير نيرو 4 امت انت زي ريحكن بعيني يطنسيو اياسو اندا تباله 4 امت يرحق انيرن سيقربون انجرا حيزن زغداون ناي تخبابي نغوس سلازنبرنا ايثيوبيا تقربو زنبره تحفتو يا ያው ቡ መንገዲ ጸላእየን ሰረንስ ሰብአይል ከሐቂፍ ከተሐድር ለኺ ስለዚህ ወደይ ከነግስ ወላደይ ከነግስ ምንታን ይሉ አሐፍቶ ጥኒሱ ይባል ታሪክ ኣብ ግራዋ ሰማዕና የሪከርዱን ዝገበርና ስለዝኾነ ሕዚ ናይ ሃይለ ስላሴ ጠቅልል ጠቀለለ እንዳተባሃለ ዝተደረፈሎም ናብ ኤርትራና ፌደሬሽን ክትዋ ከለው በኃይሊ እዚ አኽድረፈሉ ይዝደል አብይ አሕመድ ዘይ እዚ አኻሊ ዓይኒ ካሊ ተሐስብ ሕልና ይብል زيادة عباي نجاريا دحريو عباي إثيوبيا خمسرت انتقوينو إرترا زلاتا إثيوبيا خمسرت يدلي تخويناتنا منيات بالكري الناس اللي زغلي بالزغل زلو إزي من الواش اندحر زي كوينو لو مالت عنكفات كهوني غلي عنكفات كرغبني غلي لو حسب انتقوينو خعا ديمقراطياويت تግራይ تقالاساي حزبي اتوحلو الحزبي اي حلفنن اهداونت يترفدن وعلو تጨቁينو ካሊውን ክጭቆን ዘይደል ህዝብ ሎ ህዝብ ትግራይ ዝበሃል ንሱ ገዳኽ መለኒ ዝበለ ይመስለኒ ስለዚህ ታኹናት ክትመጽኸላ ቀዲሙን ዝተረኸበ ታኹናት እንተመጽ ዓይነ ይብለይ ስነ ይብለይ አክትከውን ቀዲሙ ዝተረኸበ ከጥፊ ይደሊ ሕጂ ኣብዛ ዘለና አላ ኮይና أبي أحمد زحته حتى له معراب تقرأين قرين كتكم كلهم تزين أخي أخمني من ما ينخأكم من عخمي بلي إذا قلت سيو حد شيء كونن نما راح تقرأي ونزولمي معراب تقرأي كنا من السيناخ نبركلنا نحنا نيرترا نخي وقعة يكلا خولي يوم زلوا يقبل بركت أني النت كعنا يجزي قداين تزي كوينو أو عفر شفت حيل غفري اللي أفريلو دينين إرتراكو عقم سينو منبر فريم كويم نايك إحبا حر عفار زبهال لو عقمي ولو من نتني عفار حيلي فوقعوه يقولون إرتراوني سنفتن أقوقمة نايك أدم تقالستيهم نزيهم بدن بغير الدلاديلا عفار اتياتهم نسوخ عنايك إحبا حر عفاري لو فريلو برقدنا حمد لو زياتهم عقم انترخي ومسكاتو إيام مالتي بوريهم ونكاتيو ስለዚህ ተኾይናት ዓይን የብለይ ስነ የብለይ ሓቢሩ ዝኸይድ እዩ እምብልና ይንሕልፍን ስለንብል ንሕና መሬት ትግራይ ዓውደ ኾይናተይ ትገብሮን ስለንብል ንሕና ምውቃዕና ይተርፈናን
توانا تارجت كعباي إثيوبيا إرترا زلوا إرترا ونمملاس سلزخونة علامة زينو سلزخونة علامة نقول لنا بحنسابي هو كعيو حدا زولو ولو إرترا منم يبلان سب يبلان أم يبلان بقى إرتراس بيت ما أسرتي أيلم يزارو أبي إرتراز نور تقاومتي أم بايزوي ناي أونك نعبنت يا እስር ቤት የሚባል የለ ኤርትራ ውስጥ መደበኛ እስር ቤት ማለት ራሱ ኑሮ ነው ኤርትራ ውስጥ ኑሮ መደበኛ እስር ቤት በቃ ሀገሩ መደበኛ እስር ቤት ሀገሩ ነው አጠቃላይ ከዛ ውጪ ጉርጓር ነው ያለው ከዛ ውጪ ጉርጓር እንጂ ከላይ እስር ቤት አሁን ቃልቲ ምናምን ይባላል አይደል ቃልቲ እኮ የኤርትራ ህዝብ ራሱ ቃልቲ ኑሮ አያገኝም ተው እዚህ እንደ እስር ቤት ምን ቆጥሮ ይቅርና የኤርትራ ኑሮ ከቃልቲ በታች ከቅሊንጦ በታች ነው የህዝቡ ኑሮ ራሱ እስረኛማ የታገኘዋል ከአንደርግራውንድ ነው አንዳንድ ጊዜ እዛው ይረሳል አልቆ ካልሆነ ደግሞ ዳላክት ወሰድና ባህር ማከል ጫውት ይሸከማል እዛው በከሳምንት ከሁለት ሳምንት በኋላ አንተ ራስህ ጫውኔ ተቀራለህ አለቀ እዚህ ብሉ እዚህ ኦነግ ኮይኑ ኣብ ኤርትራ ዝነበረ ዝወዲ ንምንታይ ኢልዕለ ይመስለኩም ናተይ አናሊሲስ ኢትዮጵያ በፕሮፓጋንዳ ውን ተኸደላ ኣብ ኤርትራ ኮይኖም ንኤርትራ ዝፈለጥዋ ተቃውምቲ ዝነበሩ ብምልኦም ዝእተውዎም ኣብይ ኣሕመድ ዝእተውም ከምዚኦም ዝበሉ እንዳተኸፈሉ ካፍቶም ተኸፈልቲ ውሽጢ ገይሮም ኤርትራ ዲሞራላይዝ ንምግባር ይኸዱ ወላ ኸሙ እንተኾነት ኤርትራ ኩሉ ዝኣክል ምንም ዘይብላ ዓዲ እንተኮይና እንታይ ኢሎም ዝፈርሕዋ ከይዶም ዘይሕዝዋ እዩ ከይዶም ዘይሕዝዋ ዘይጭብጥዋ ብቡሬስ ኢሉ ሰተት ኢሉ ዳኣ ዘይኣቱ ከምኡ እንድሕር ኮይና ኣለዋ ድማ ይኮንኩን ዝብል ዘለኹ ኤርትራውያን ይፈልጥዋ ካብ ኤርትራውያን ንላዕሊ ኣነ ይፈልጣን ግን እዚኡ ስራሕ እዮም ዝሰርሑ ዘለዉ በቃ ዳንኤል ዝሰርሑ ዝረኣኹሞ እዚኦም ዝሰርሕዎ ስለዚ ተዓይኒ የብለይ ስኒ የብለይ ዝበልክዋ ነቲ ህዝቢ ይቀትልዎ ኣለዉ እንዲኦም ብተግባር እውን ይገብርዎ ኣለዉ ኩናት እኮ ተወሊዑ እኒሄ እዚ ኤርትራውያን ይእሰሩ ኣለዉ ተጋሩ ይእሰሩ ኣለዉ ኣዲስ ኣበባ ተጋሩ ይሞት ኣለዉ ብስእነት ሕክምና ብስእነት ምግቢ ብጥሜትን ብድኽነትን ማለት ብጭንቂ እውን በዓሉ ኤርትራውያን እውን ሎሙ ኩናት ደይመፀና ፅባሕ ኩናት ደይመፀና ይብሉ ኣለዉ ታፅምዶ እውን በዓላ ግን ፈተና ኮይኖም ኣለዉ ገለ ኤርትራውያን ገለ ተጋሩ እውን ንኣብነት ሓደ ኤርትራዊ ከምፃልኩም ሕዛ ዘሪአኩም ሕማቅ ኣጋጣሚ እዚኣ ክንሪኣ ስለ ዝደለኹ እዩ ንምንታይ እስካዕ ሕዚ ዝብሎ ዝነበርኩ እታ ኩናት ንኩልና ትመፅእ እንድሕር ኮይና ንትግራይ ንመይና ትመፀላ የላ ንትግራይ ይሕልፉን እምበር ንዓኹም ኢነ ከኣኩምን እዩ ዝብል ነገር ግን ትግራይ ተዳኸመት ስለ ዝኾነት ፅባሕ ንጎ በይና ዝተረፈት ትግራይ ዘይረቦ እዚ ብቀይሕ ባሕሪ እንተሒዘ ንኤርትራውያን ሙሉእ ብሙሉእ ዋይፕ ኣውት ገብሮም ምንም ጥርጥር የብሉ እንተ ኣትዩ ከም ናይ ትግራይ እውን ይኾን ብጣዕሚ ፈጣን ብጣዕሚ ሕማቅ ይኸውን እንተ ኣትዩ ከይኣቱ ግን ትፅምዶ ናይ ሓባር መድሕን ኮይኑ ክኸደ ኣለዎ እንዲና ንብል እዚ ወዲ ሰባት እዮም ስእሊ ናይ ብዋትስኣፕ ምስ ኣወል ከም ተዘራረበ ገይሮም ኣቕሚጦሞ ዘለዉ እምበር ተወዲ ፍሉጥ እዩ ሕዚ ከሪአኩም የታ ቪድዮ ክትርእይዋ ኢኹም ቅድሚ ምርኣይኩም ግን እዚኣ ከቕምጥ ኣነ እዛ ቪድዮ እዚኣ ምስ በፅሓትኒ ምስቶም ኣብ ፅምዶም ሳይሰርሑ ኤርትራውያን ምስቶም ዝምልከቶም ናይ ኤርትራ ሰባት ተራኺበ እየ ግልፂ የዛረብ ዘለኹ እንታይ እያ እዚኣ እየለ እዮም ኣይሓውንን ካድረ እዩ ዝወዲ ኢሎም ካድረ እዩ ስለዚ ካድረ ስለ ዝኾነ ንምእላዩ ከዓ ንምእራሙ ኣየኣብየናን እንኳዕ ካድረ ኮነ ካብ ካድረ ወፃእ እንተዝኾን ነይሩ ንምእራሙ ከቢድ እዩ ነይሩ ካድረ ስለ ዝኾነ ክንእርሞ ንኽእል ኢና ከምቶም ንዓኹም ዝሕምስኹም ዘለዉ ብወገንኩም ዝኔው ነቲ ፅምዶ ዘይቕበሉ በዚ እውን ኣለውና እዮም ምንም ግልፂ እዩ እዮም ኢሎም ኣለውና እዮም ሕዚ ወዲ ናይ መንግስቲ ኤርትራ ሓሳብ ከም ዘይኮነ እቲ ሓሳብ ብግልፂ ብደንቢ ነጊሮሙን ስለ ዝኾኑ እየ ዝነግረኩም ዘለኹ ሓላፍነት ወሲደ ኣውጊዐ ስለ ዝኾንኩ እየ ዝነግረኩም ዘለኹ ነገር ግን ብጣዕሚ ዘግናኒ ዝኾነ ከምዚ ዝበለ ተሓሳስባ ዘለዎም እዕርዮም ክሰርሑ ኤርትራውያን ዝገብር ኣብቲ ፅምዶ እንድሕሪት ከይመልሱና ታነ ሓቢርና ንኩልና ክተጥፋኣና ትመፅእ ዘላ ኩናት ከይተጥፋኣና እንድሕር ኮይና እታ
ተአማሚና ክንከይድ ምእንታን እቶም እንተዘይ አሚኖም ከሓቱ እዮም ዝኽእሉ እምበር ናይ መንግስቲ ኤርትራ ድሌት እዚ ኢሎም ወኪሎም ንመንግስቲ ወኪሎም ንህዝቢ ክዛረቡ ከለው ኣደብ ከተትሕዝዎም ኣቀዲመ ንምሕታት እዩ ርእይተይ ድሕሪ እቲ ቪድዮ ከቕርብ እየ ኣቀዲመ ዝሓቶ ግን እዚ እዩ ማለት እዩ ስለዚ በዚ ኣውዚ ኮንኩም ክትርእይዎ ምእንታን እዩ ንቐፅል ሕዚ ሕማቅ ኣጋጣሚ ጎረቤት ሕማቅ ጎረቤት ኮይኑ እዚኦም ጥቃና ዘለዉ ዝኸፍ እዮም እዚኦም ጥቃና ዘለዉ ሞ ዝኸፍ እዮም እዚ ፅንዶ ገለመለ ድሓን ክንፀምድ ኢና እቲኦም ብዓበዮም ግን ዓቕሚ የብሎም ብቕዓት የብሎም ኣፍልጦ የብሎምን ኤርትራዊ ብለካ ኣለኹ እዚ መንእሰይ ኤርትራዊ እዚ ከመሓድሮም ይኽእል እዩ እዚ ኤርትራዊ መንእሰይ ኣመሓዳሪ ንዓኦም ይኹን ንሱዳን ይኹን ንየመን ይኹን ንጅቡቲ ነዚኦም ከባቢና ክመርሖም ክገዝኦም ዓቕሚ ኣለዎ እቲኦም ድመፁና ዝነበሩ ፀላእቲ ቤን ክመፁና እንተመፁስ ቤን ምፅኡ ተሰሪሕሉ እዩ ብትግራይ ክመፁ ዘይሕሸና ብዓሰብ ብደንከል ብኔውዶ ክመፁ ሕሸና ሶ እንታይ ንግበር ተባሂሉ ዘርባሓናን ዘውፃኣናን ሲ ተረዲና ኢና ንገብሮ ዘለና ስለዚ እንታይ ክብለካ ድልየ እቲ ፅምዶ ንዓና የርባሓና እዩ ንሕና ኢና ረቢሕናሉ ዘለና ንሕና ኢና ተዓዊትናሉ ዘለና ንዓና ይጋሪቱ ዘሎ ናባና ይኮነን ዝመፅእ ዘሎ እቲ ኩናት ከምዘይመፅእ ጌርናዮ እቲ ኩናት ኣርሒቕናዮ እቲ ኩናት ዕድል ከም ዝህበና እንተመፀዊን ዕድል ከም ዝህበና ጌርናዮ እንተመፀዊን ልፍንቲ ጌርና ኣለና እንተመፀዊን በቲ ንሕና ዝጥዕመና መሬት ንሕና ንዕውተሉ ጌርናዮ ንኸይመፅእ ንሰርሕ ኣለና ተመፀእ ብዝወሓደ ዋጋ ክንውድኦ ንሰርሕ ኣለና ኣባና ከይመፀእ ክውዳእ ንሰርሕ ኣለና ኣብኡ ናብኡ ብተዓዱ ከም ዝውዳእ ንሰርሕ ኣለና እቲኦም ፀሚድና ዘለና ንሶም ውን ፀሚዶም ንካልእ ከም ዘፅምዱ ንገብር ኣለና ኣብቲ ዶብ ዘሎ እንተመፂኻ ውን እቲ ምስ ትግራይ ዘዳውበና ዘሎ ህዝብታት ኣካል ህዝብና ናይ ንግዲ ናይ ስፔዛ ገብር ኣሎ ሕጂ እዚ ሩፍታ እዚ ንባዕሉ ንዓና ዕድል ሂብና ኣብ ውሽጥና ክንሰርሕ ኣብ ውሽጥና ፀገማትና ክንፈትሕ ኣብ ውሽጥና ዘሎ ሃጓፋት ክንምልእ ዕድል ሂብና ኣሎ ታይሚን እዩ ብኣንፃሩ ካ ፀላእትና ብየማን ብፀጋም እንዳተታኸሱ እንዳተወድኡ ለይቲ ምስ መዓልትን ዝቕባበ ናይ ባጤራ ዝቕባበ እንዳገበሩ ኢድና ከይእተና ደም ከይከፈልና ብርሃፅናን ብሓንጎልናን ደም ከይከፈልና ከዓ ንስዕሮም ከዓ ኣለና ሶ በዝን እንተዳሪኢኻ እቲ ኩናት ኣብ ዶብና ዝነበረ ርሑቕ ከይዱ ኣሎ መዳፍዕ ኣብ ጥቃና ዝነበረ ርሑቕ ከይዱ ኣሎ ፀላእትና ሓያላት ዝመስሉ ዝነበሩ ርሑቕ ከይዶም ኣለዉ ሓድነት ዝነበሮም ሙሉእ ህዝቢ ኢትዮጵያ ሒዞም ዝቃለሱና ዝነበሩ ኣብ ሓደ ብሄር ፍርቂ ብሄር ሒዞም ተሪፎም ትግራይ ሃገር ክኾኑ እንታይ ክኾኑ ይብሉ ኣለዉ ፅምዶ ንገብር ኣለና ሓይሊ እንተገይሮም ፅባሕ ተመሊሶም ኦሮሞ ኣሎ ዓፋር ኣሎ ድዮም ክብሉና ብኸመይና ክንነብር ከም ኤርትራውያን ናይ መንገዲ እንተተኸተልናዩ ኣነ ናይ መንእሰይ ስራሕ ኮይኑ ይስማዓኒ ታንኪዩ እዚኣ እዩ ዝብል ዝወዲ ኦኬ ማለት ከምቲ ዝበልኩኹም ክልተ ነገር ረኣዩ ሓደ ናብ ካሊእ ነገር ንክተተሓሕዙ እንድርያስ መሐመድ ማንያታ ሳልሰይቲ ሰለስተ ዓይነት እንተን ቪድዮ ይዘውራ ኣለዋ ኣብዚ እንድርያስ እያ ትብል እንድርያስ ወይ እንድሪስ ትብል እንድርያስ እያ ይመስለኒ ኣብቱ ካልኦት ቪድዮታት እትርእይዋ ከዓ መሐመድ ትብል እውን ኣላ እያ ኣብዚኣ እንድርያስ ትብል ኣላ ኣብ ካሊእ እውን መሐመድ ትብል ከዓ ኣላ እያ ዓላዶ ዓሊ ትብል እውን ኣላ እያ ብትኽክል ትወዲ ይፍለጥ ኢለኩም ኣለኹ ኣሜሪካ እዩ ዝነብር ሽሙ እውን እያ እታ እንድርያስ ኣሜሪካ እዩ ዝነብር ኣባል ናይ ህዝባዊ ግንባር እውን ከም ምዃኑ ኣባል ውድብ ምዃኑ ፈሊጦሞስ ክእረም ኣለዎ ኢሎም እዮም ሓደ ነገር ከቕምጥ ቅድሚ ናብ ካሊእ ማኒፑሌሽን ምኻድና ውሽጢ ንምጥንካር ይጠቕመና እዩ ትፅምዶ ኢሉ ካብኡ ንምሃር ወላታ ዘረባ ሕመቕ እንድያ ካብኣ ግን ንምሃር ተጋሩ ትፅምዶ ውሽጢ ንምጥንካር ደ ንጥቀመሉ ሕዚ ኩሉ ግዜ ብዚ ኣብ ደደቢት ነቕርብ ኣላ ኣብ ዓርሰ ምርኮሳ ንእመን እያ ኣብ ማንም ኣሚንካ ክትነብር ኣይትኽእል ነብዚ ዓለም እዚ ናይ ዓለም ሓቂ እዩ ኣብ ማንም ኣሚንካ ይኮን ኣብ ዓርሰ ምርኮሳ ኢኮኖሚና ሙሉእ ድዩ ዓርስና ክኡላት ዲና ደስ ክንልምን ኢና ትግራይ ተኣክል ዓዲ እምና የለ ሓመዳ የለ ማያ የለ ኩሉ
مهرت زفر عدي عرس مركوسا بإيكونومي منتاي أوينا نسودن نسرح لنا عرس مركوسا بميليتاري تخوينا أوينا باندا ميليتاري في الطر تجارة لا يكونوا كم زولو كم كيدهم زني وقلل تيكون فزي السو نملا يدن تقوم لنا جزي عند حريوكا وشتغل عند حرت تصرخون كا نهنا وشتن خاصرن تخوين أنا أنت زي مريحية وشت يصرن بحالي كالي يجنكم أخجبر عند حركيلو انتهي مالتي يزول نمهرلو نوصدو بوزيتيف سلازخونه تزوم لازول لجين ثم تارجت تجاريو قدم زنبرون أورمول عفار لنداول مصيومنا يبل عفارن أورمون حزم مصيومنا مالتي حزب بينهم تاريفهم فرق بهر حزم تاريفهم يل احنا قدمنا نتقراي بحيلي نزمصا لحيزه هو واغو لا يتفلد من الباشون عشنت كون يخلي كومي لا يتفلتن تقدم حزب موصي زنبره غن بلعل ኢትዮጵያ መኪታቶ ዝብል ከነረደ በዋናነት ኣብዚ ግን ክንርዶ ዘለና ሰብዚ ነተጽምዶ እንድሕሪ ዝመልስ ሰብ ኣይኮነን ከምዚ ዓይነት ዓጀውጀው እንተሃለዎ ዋላ ተፈተወ ተጸለ ኤርትራ ንቅድስና ኢላ ኣይኮነት ምስ ትግራይ ትሰርሕ ንጽድቅ ኢሎም ኣይኮን ምሳና ዝሰርሑ ፖለቲካዊ ይኹለኩም ከለኹ ፖለቲካ ረብሓ ስለ ዝኾነ مس تقرأي مسرح سلا زربحهم يوم صرح نحن أول مس إيرترا مسرح سلا زربحنا إنا نسرح تربح حق نزلق نقورو نوه رحقة صغيد نقورو إنا نبلزل نمبر إيرترا مستقارو خد سرح خلا صمدو خلو إيرتراويان إيرترا نمدحاني تقرأي نمدحاني يكونن صمدو خنو بالكلنا تقارو تقرأي نمدحاني إيرترا نمدحاني يكونن مجمري أنسو يكونن دحرقن تقرأي رحنا إيرترا نترحنا إيرترا دحينهم تقرأي انت دحينهم زبالت سيخون تترقمون السي تم زي تردؤهم سب أجندا كالي قربت الله نفلا لايكم زنورة سبون نقيرمني تفلا لايو أنا تريد يلهون ميديا زخون يكونن فلا لايو كدم حزون زنبرهم مخانو ردعني جن كوموس لزولهم مخوني مالتي يكونن مخنياتو احنا ون كالكوليت جيرنا سلن نخدو اندحر نابنت حانتزي أخمت إيرترا كم تنسزو لزول لجيران تبلي عتناون إيرترا يكون تنتوكس نحنا إلى نوكس مغنياتو نخيب العكا خمزيت بالعجير كا مخاد ناي جدن سلزغون سلزم رخ فتر كله بوليتيكا وركب كبر كله نخيت بالع كالكوليتر كا بدنبي زمناو كالكوليتر جير كا كالكوليت تزي جير كايو بوليتيكا كومو يو حاسب كا إذا خيريو بواننت أوزيو كتعاتو تقوليهم أنتم مسانا أنكم حد زي حلفنا ولكم تعاتو إيرتراويان كتعاتو تقوليهم أمطلكم يتالينك ميك خد كسل تغريخ ميت الله sorry أول تايرستي عاديو سمعنا ياو ناي كمول قريتي يخوزدو بناتو زردو بنات عقمي يزارب له مغناتوس او تفلالي محور ميديا ون انا سدا زكاتل بسمعت قارس له ولا بصم دو خوينا مسي بكل شنخ بايزوي بتقراي شنخ له بيرترا شنخ له بلبام ندحر نتصم له زدقفو خوينام بلبام هز تقراين هز ايرتران بسلام كنبر زلاقن خوون ارحقنا خنوسدو تمنسي ناو كوينات زي يملسلو زحالفه تماهرنا كحساز اللي تخحيسو سرعات زلوو سلام نفطر نقاله سلنا بلبي مالتيو غوغو ويدما غون زخدو والكسبات جن بااتم سنكين احنا خنرابابشن احنا قالسنا خنزحلن زدوليو اكالات اللو نااتم بر مخفات عينت اللي تمثيل تراين زيو بخمزيات عينت جن قصليو خمتات زغورن نصيقون نايسانن أنا زي نجارزيس كم حالة تجراوي زك على صو لعل كلن كرم كلن لعلاونا تجراي خبرن هز تجراي خبرن حيل تجراي انكرنيو إذا تخوينو إرترات خون كاري أم حرا يخون عفار مسانا تسمع معي بسلام كنبر زخل كتدارا لرتلقى بزخون نجارون نايوش خنايو على خا حيلي نايو على خا إيكونومي نايو على خا معوالات حيل خوتلخو وتادرو حيل تراي يكون نوعا نحناكو تجارو تي سرعات تي
ፍጥነት እቲ ኢኮኖሚያት ምዕባለታት ዋላት ወታደራዊ ከመይ ከም ንኣልዮ ከመይ ከም ንኽእሎ ዓቕሚ ዘለና ፍልጦ ኣለና ርኢና ኢና እውን 7 ሃገራት ኮይኖም ተሓናጊሮም መፅኦም እውን ትማሊ ከመይ ገርና መኪትና ከመይ ገርና ተቃሊስና ርኢና ኢና ስለዚ ፈኸራ ንፈኸራ ናብ ሓዊ ዘእቱ ናብ ባእሲ ናብ ራዕዲ ዘእቱ ስለዚ እንታይ ክብል እየ ኣብዚ ሓደ ኮመንት እውን ስለ ዝርኢ ዘለኹ ናብ ላዕሊ ርኢኩ ዘለኹ ከምታ ትማል ዝበልካ እያ ብድሕሪ ዝጥቀመሉ ዘሎ ካሜራ እዚኡ بدحرت جن كل تعبيت ما نتر غير سلاز كاتر زل خد كومنت انت حد نجرن يا ولنا عالم رؤيته وزي يوم متلو يوم صقم يلن زروجنس اتي زعابيه يدون بلصقنا نتغراي نحسي نيرتراي نحسي حاوي خطفنا زود زيو او تزاربه بتخكلنا ناي وتادرو عامتات مرداتا سلازيولي مر أرحقنا يدخوينات يبللو نابي يرحقو أبي أحمدكم مسائلات النهني درونات النواني خطفاك أي كازا خقورا أي نسمرا مالتكو وتادر سديدس بجوخارن بمرتولن كفرسا أيكو يكونا بمسائلات كاب أمرات مصحوان أي درونات مسائلات غير أي 3 مليون هزير تراخد أتدليو زبل برسقنا زعوادي زي يذكروا somehow قلنا احنا بقى خمزي تم أنا بايدوي تم زحزن تم تقارس زي سمع تلوس واج ولي عودو ناتوس بقى نحنا رسهم زي بلنا مستدان صمدته لنا مسيرترات صمدته لنا مسمحارات صمدته لنا مسعفات صمدته لنا نساتهم زورتنا نحنا رسهم زي بلنا نحنا حاسبنا صباح نقول حدقة هاي مثلنا equivalence مع عرض خول كبرتات زلوا نحنا الإرتراويان كنا خبرت لنا الإرتراويان سلام نقول لنا يربحنا إخنولت لنا نساتهم معرخ مصنعي سمون كم مصنع تلو نحن أول معرخ المصنعي كون لعلقنا متفاعل خارجنا ينا حيد ببزرخو كل ساعات تاني جزء حيد زلوا يتفق تقول استفق عنيه تدراجي مصي حيد فطيرها تايز جبر يتفق سلازيو متفاعل نقدفه تهلينا عن إشتاي نابلبنا نمسا تفخرات بالدعي ترف هنا تفخران بدعن حدا قار يناينا أفز يرتراز نبرة سقاي مكرة أفز تقرايز إن هي سقاي مكرة نريو لنا وزي كان لبز اللو تقراي لبز اللو إرتراوي نايب حكي بلبق على سيو بلبونيك على سلو يلي زعمن كل كسوات جن ياو حد زين سمع زلنا لهم حد زين فلتين لهم غا تكنولوجي تزمع عليه سلك دوي الكاديو جلجر كاديو ريكورد تاس الاستحزلو تريالتي واتيولو من يحزوها ما يقرم يروحوا مو ياو سنتي زمركة أكل جن أو عتاء أنا تعين هزير ترى أو كم زي المسؤول سوات يمن إحنا تقول زي كونسي كم زي جيجات وإذا ما زي كوني نجارات نتي سلام نحر حدا سوينا سمع زمس أنا أول ذا سكف نجارات كم زي كل عطلة بعلم نخاليون كم زي عليون لما تسفى يقبر مالتي أنا كم حدا تقرأ جن كارسي يغيرون زي ناتي علامة يغير تخرتين ناتي فلما مبقسيين نهز تقراي زروحن تعيو مسير ترى خوينات لي زروحس مسير ترى سلام ميناتي تي مرسوق قليلي كفل ماون صمدا تواحد مستتصوعي قطع انا ون خدقفلني له بلبي صمدا زدقف كل مخنيات هز تقراي بسلام مسز ኤርትራ حاونا ايو غربيتنا ጥራይ ዘይኮነስ حاونا ايو ተዋሲብና አይና بحاده ጸሊትና አይና بحاده ብዙሕ ነገር حلفنا اينا ولدنا بحاغوتاتنا سلازيو غونص خوينات ياخلنا ايو زبل حزبي كلتيو እዚ کا تقبل يزلك كم حدا تግራዋይ تقبل انا ول مالتي سلازيو اوزيات يمنا انا بزح هايل حوي ግዜ تولعሎ يدلن تا ግዜ ውን تاخرنا ስለዘላ ናይ امريكا ጉዳይ እዘን ናይ ጽዋር ናይ ኩይናት ናይ ገለ ስለነውግዕ ዘለና لما انت نقطع محيزي بوشتي تلاقات الناس ناب تويتر عاتي زرع هو نا أمريكا Foreign Relations Senate تنا international حقدم بتاع بدم بزكاتلو فلوز بهالناي أمريكا لعلنا أمريكا President powers اللهم ناي Foreign Relations Committee ناي Senate floor statement وصلوا لما أنت after statement عايزبل تناي ناي بلصقنا بدبق مسلطن ناي ايرس RSF ناي حمتي زمرح زلو تكال نو توساخي
بدبو زجبرنا السلطنة تا سنة foreign relations استتصحافة تأتي مثلك حصارية اب تويتر ويدما اب اكس يتصحيفة تأتي I'm concerned about the reports of United Arab Emirates ويدما UAE Link Training Hub for genocider RSF thugs in Ethiopia with possible supply routes via Somaliland. Those moves would be escalatory and further reason to designate the RSF as an FTO, bringing consequences for this regional proxy support. So now America Senate Foreign Relation Ninai Hameti wedem RSF nab terrorist ተባሂሉ ሌብል ንክግበር መጠንቀታ ወይ ድማ ሓሳቡ ድማ አንቲ ኣብ ትዊተር ገሊጹ ኣሎ እዚያ ነገር መገደ አኺ ነቲ ማሕበረሰብና በአሜሪካ ደረጃ እውን አሜሪካ ቶም ላዕለወት መሪሕነት ነው ይካተልዎ ኣለው እዮም ናይ ኢትዮጵያ ጉዳይ ተከንሰርን እውን ሒዚ ከንሰርን ጥራይ ዘይኮነስ ብስሩ ንአርኤስኤፍ ምድጋፍ ማለት ወይ ለሓዲራ ኢትዮጵያ ዙ ኢላን ሒዘይ ስሒባ አብይ አሕመድ ንኡ ዝመጽ ሓደጋ እውን ቀሊል ዘይኮውን ይኽእል እዩና እቲ ቃልስና ይቀጽል ህዝቢ ኤርትራ ህዝቢ ትግራይ ሒዝዎ ዘሎ ጽምዶ ሒዝዎ ዘሎ ቃልሲ ጠንካራ እዩ ኣብ ደገነ ውሽጥን ሓቢሩ ዝቃለስ ዘሎ እዚ ካነየ ምንም ናብ ድሕሪት ከም ዘይምለስ ንሕና ድሕሪ ሒዚ ናብ ኩናት ምስ ህዝቢ ኤርትራ ከም ዘይናኣቱ ሙሉእ እምነት ኣለኒ እዚ እምነት እዚ ካነየ ብኤርትራውያን ወገን እውን ሙሉእ እምነት ንክልወኩም ተስፋ ይገብር ኣብዚ ተካተልና ይኹኑ ኣብ ካሊእ ንራኸብ ቃልስና ንቀጽል ይኹን ዘላ ሃይል ሓው ገርም ኣብዚዩ ማለት ቱ ሓሳብና ይትወዲ ናይ ግሉ ጌርካ ምውሳድን ኣቕለለ ቢልካ ምርኣይን ወሳኒ ስለ ዝኾነ ኢምበር ነቶም ተቃለስቲ ኤርትራውያን ፍላይ ኣብቲ ጽምዶ ዘለው ዓብይ ኣሳይመንት እዩ ስኢሉ ቀሊል ኣይኮነ ዓብይ ኣሳይመንት እዩ ምክንያቱ ሓደ ክልተ ነገር ይዝብትን ብኤርትራ ወገን ዘሎ ኣተሓሳስባ ብጣዕሚ ዲቫይድድ ንኸውን ናፍቱ ትክክለ ይነበረን ንብሎ ዓይነት ኣተሓሳስባ ትግራዋይ ከም ጸላእ ምቁጻር ዝነበረ ክመልስ እዩ ዝኸይድ ጸላእትናዮም ከምዚ እዮም ከምዚ ሒዞም ቀጥቂጦምና ሕዘዳኺምና የሚና ከምዚ ጌርና የሚና ከምዚ ይብሉለው ሃገር ይብሉለው ካሊእ ይብል ኣብቲ ናይ ትግራይ ኣቲኻ ምሕምዛቕ ኣይከኣልን ኣብ ኤርትራ ኣቲና ከምዚ ንሕምዙቕ ማለት እዩ ለዚ እንታይ እዩ ዝብትን ዘሎ እቲ ሓደ እቲ ናይ ኤርትራ ኣተሓሳስባ ይብትን ኣሎ ናፍቲ ዝነበረ ሕዚ ናፍቲ ናይ ጽምዶ ኣተሓሳስባ ናፍቲ ናይ ሰላም ኣተሓሳስባ መፅኡ ዝነበረ ናፍቲ ንክመልስ ዝፅዕር ዘሎ እዩ ሲሪየስሊ ክትትል ዘድልዮ ምእራም ዘድልዮ ከምቱ ኣብ ዝሓለፈ ዝበልናዮም ከምዚ ዝበሉ ኣተሓሳስባታት ክእረሙ ናይ ግድን እዩ ካልኣይ ብትግራይ ወገን ነቱ ዝጠራጠር ዝነበረ ንሕና እእሚንና ክንእምን ከለና ሕጂ ንሱ ዝበሎ ኣብነት ንምድላው ይጠቕመና ኢሉ ንሱ ክዳሎ ከሎ ትኻሊእ ከም ዝደቀሰኸ ከመይ ይፈሊጡ ንሱ ኢት ናይ ዓሻ ዘራርባ ዝኸው ኣብ ክንዲ ናብ ሰላም ይምጻእ ህዝቢ ኢልካ ክትሰብኽ ኣብ ክንዲ ትጽምዶ ናብ ስትራቴጂክ ጽምዶ ንግበሮ ኢልካ ክትሰብኽ ኣነ ዳልየ ዘለኹ ትኻሊእ ግን ደቂሱ እዩ ዘሎ ኢሉ ክብል ከሎ ትኻሊእ ከም ዝደቀሰ ብምንታይ ይፈሊጡ እዩ ከክንዲ በዓል ጻድቃን ዝኾኑ ጀነራላት እዮም መራሕቲ ሰራዊት እዮም ነይሮም በዓል መንሓጎስ ዝበሃል ወዲ ተጋደልቲ ዝነበሩ እዮም ዋላ እቶም ሙሉኦም እቶም መናእሰይ እውን ብርጌድ ንሓመዱ በዚ ዘደራጅዎም ዘሎ ተጋደልቲ ዝነበሩ እዮም ፖለቲከኛታት እዮም እቶም ቀይሕ ባሕሪ ዓፋር ኢሎም ዘደራጅዎም ዘለው ኤርትራ እውን ይብተን ትግራዋይ እውን ይብተን እዩ ዘሎ ኤርትራ ኣብ ውሽጢ ኤርትራ እውን ምድላው ኣሎ ኣብ ውሽጢ ትግራይ እውን ምድላው እኒሄ ንኸይብላዕ እዩ ዝዳሎ ዘሎ ትበላዕ ግን ናይ ኩልና በላዕ ሓደ ስለ ዝኾነ ምድላውና ብሓደ ዘይኾን ኢልካ ይጽምዶ ዝበሃል ዘሎ እዚ ዘይተረድኦ ሰብ ተለይልካ ኢኻ ክትረድኦ ዘለካ እምብለይ እንተኢሉ ግን ተለይልካ ኢኻ ካብቲ መስመር ገለል ክተብሎ ዘለካ ሚንስ ካብቲ ናይ ጽምዶ መስመር ናይ ጽምዶ ኣባሊ እንዳበልካዮ ከምዚ እንዳበለ ክቕፅለ ይኽእልን እየ ዝብል ዘሎ ለዚ ዓብይ ኣሳይመንት እዩ ነቶም ናይ ጽምዶ ንዓና ሓደ ግለሰብ ስለተዛረበስ ቡዕ ነገር ፈሪሱ ማለት ኣይኮነ ከምኡ ይድብልን ምክንያቱ ከምቲ ኩሉ ግዜ ዝብሎ ንሕና ተጋሩ ኢና ትግራዋይ ከዓ ኩሉ ግዜ ትበሃል መማረፅ ጥራሕ ሒዞ ይኽእል ከምኡ መማረፂ የለን እንታይ ማለት እዩ ጽምዶ ሒዝና ክንከዲና ታ ጽምዶ ክትሰርሕ ኢና እንደልያ ኢንቨስት ክንገብረላ ኢና ለይትን ቀትር ንሰርሕ ኣለና ተፈሪሳኸ ተጋሩ ፈሪስና ማለት ኣይኮነ ተፃዊትና ኣለዎም ኢሉ 32 ስኑ
كفيت السحق سبيل تقراواي ABCD ممارس حزي يخل كل أنتن ABCD جن عمبوا وي برانش نايتا عرس مركوسة أو عرسيز مركوس بوزي تترى تاريخ قبل ونعو انترنتو نايت أمدو أبالجن آمين ناندي نانسر حلون إننا نمن تايم 8% توزي آمينكم كالي نجر رقف فبيلكم زي تقرفوا وخلنا يقولون هاجر كن كوني نانقد زلنا فتنا أنا بزح مخان رداي دبيت سلازي يصقمنا يكون نزلق زلنا سلازد لي الناي ديسيبلين دغيرنا خنكد كلنا عرسنا ديسيبلين دخون كهت تخدل لغا مالت زد ليك راح تسرح لغا مالت يكون sacrifice እንዳኸፈልካ ንናይ ጽባሕ ጽቡቕ sacrifice እንዳኸፈልካ ምኻድውን ማለት እዩ ዲሲፕሊን ማለት ከምኡ ኢና ንኸይድ ብኦይ ትጠራጠር እንደውም ምዝራቡ ጽቡቕ እዩ ምክንያቱ ሓደ ካፍቶም ጽምዶ ዘለው ወፃእ ሓደ ሰባት ከምዚ ከም ዝሓስቡን ተፈሊጥና ሞር ንሰርሓሉ ስራሕ ብኸመይ ኢና ክንሰርሓሉ ዝብል እውን ብደንቢ ናፈለና ንኽንከይድ ይሕግዘና እዩ ነገር ግን ታጽምዶ ሴንሲቲቭ እያ أبي أحمد نيش تيشلاخو يزلل الله نيش تيشلاخو ترخي الله بنيش تي ملكة كفرسا كمكري نافت درجة نسنت وريدنا له ندهريت أيب لن عينه يحسن نقدميت كنا الساقران تخينا كوم زيوم زول سبات تقرمو نردادا كم تاز قبرنا يالم معانتن وقرنا يوينا كزراري بنا لينا من مخانف وليت أموس كادر مخانون عيمن غاري يد اليومن متأمي مان سلزل لي من غيرهم يرداني عخمتنا عنا زحمسنا بوزيز النيو كومو زحمسو ومبوتي زلو خون خلي حدا كادرو ولا خوينهم حمسنا ديلو أولات حوحات نديم نيرو بصر مرحت حوحات سنديم نيرو تمن عنا زحمسنا زلو كومو خون كم زخلي يرداني جن تلو مقرام أريم كومون كومونيكيت مقبار مستو أبال صمدو كومونيكيت مقبار كدليو كميز بالكام الدليل تحزق مت كاناي RSF تهكليو رويترز يوصيو تسألي ناي ساتلايت إيماج ونيه كونستري وزن لهم يزمثل تكام زيت كامبيو أب بنشانغول أب حد وردا ناي بنشانغول نعرف سيف مسلتني مجمريا كبابي 4300 زخوني يوم سلتينهم زيهم سلتينهم أتيميم نوجع أتيميم تقلال 10,000 خسلتنيو تسريحو 10,000 بحنساب كسلتن زغل كامبيو تري وزلهم عبرها عب بنشانغولي منجيب زبها الوردا عب كل البنشانغولي تسريح زني عاوزيو بقى ما يزغط صارو دنقانات النيو تري وزلهم بدنبون بقلصي زرق سلازغونه جزف كامب مخانو مالتيو كاب سودان 32 كيلومتر اب إثيوبيا اب بنشانغول اب منجي وردا كاب سودان كاب دنبر سودان 32 كيلومتر ريحو يزركب ناي UAE ناي يونايتد عرب إميريتس وتادراو دغاف زركب بسرون بناي وتادراو دحنتنا إثيوبيا استمرصا ጌታቸው ጉዴና ስካምፕ ዚኹም ረጽ ከሎ ክስራሕ ከሎ ዋና ተቋሚ ዋና ተሐባባር ከም ዝነበረ ቁልፍ ሰብ ከም ዝነበረውን يحبر ناي رويترز زينا مالتي أوزيو تندرونات زعتواز نورا بفلاي أبناي نايل بيزن أبزكايد زنورا وق استساتفو أوزي السلطنو ناي RSF حيل تاتيوم RSF ناي داقالو حيلي أب إثيوبيا سراويتي سلطن كمزلو شبوت مرتعم سترغبه إثيوبيا حزي نخوم زولو هاجر السودان نمفراس زخور زلو حيلتات تدق فلاخ بهال كله سودان مرف نافتنا يتصمدو ناب تقراي ناب إيرترا مزن بالا أي مالت قدم عونا ويا قدم كوميوم تم سودان زمور حزي تعري سيف against تزنا برا رخبنا أيو مس إثيوبيا تراخيو انتزاشن نفنيرو أيقون اللون دا قات أم حزي منقص السودان كم منقص سرع جميرو دبلوماتيك ريليشن دا غبره شفت حيلي خويني حجي نزيون غقنعيوم يونايتد عرب إميريتسن إثيوبيان كالوت هاجرات تشادن كينيان ون زلو زرح زلو مالتي زين تاي زرئي حدا إثيوبيا
قدم إلى إثيوبيا وش تصرح زنبرت قدم إلهم بالسجن صرح وزنورون بموساد نا يونايتد عرب إمارات سلا أختم خانو ميري كلاي نحنتي لا علاويت قربيت هاجر لا علاونت بزتحاسة ملكعو نعاز فرسو صلاتي أشبرتي كومزي عينت كامب صريح خام سلطان مقال لا علاونت ناي قربيت هاجر متحاسي يو مالتي كون حليفو كبرنا إثيوبيا حليفو ذهبي إثيوبيا أشبرتي سكع يمن كيدا ناي محز قرن أفريقيا سلام ناي مقبار على الشباب انتي ترفقها بصوماليا ما هلالو مخطف بسلسة معلتي سرحة عدنبر ناكم زولو ودقت زودقت عدينا ورتن لاز تاريخنا يتعدي كبرنا يتعدي حليفو ذهبي مخانوون إثيوبيا وين كردو ومقبار وصاني إزول أمنة لني نايت أور سباقنتو نتو خبابي كحمس نتو قرن أفريقيا كحمس يخيد كم زلو من ألواش وون حدقا ناي شبرن ناي كالين حدقا خون كم زخل نقص على نتو خبابي نتو زوا يملاختيو زمن كتوم ناي علم تكالات أنتوني غوتيريز وني مسل زلو زيوم عينت حتتات كل علول اللوم إثيوبيا إلي إذا حسب ناي قربيت هاجر سلام زحمس حايلو مخانو بالسقناون نعنا راح تكون استلو ناي قربيت زحمس مخانو بوزي ترديهم هاجرات علم راح تعلم كأمننا مرتع خوين عناون كقلقلين تسرحنا لزول أمنة لني إثيوبيا بقربة بتات فتو بملأ ناي قرن أفريقيا هاجرات التوكل ناي أفريقيا هاجرات بمول أنون حمسان قلن حمسان سلسان حمسان روعتنا هاجرات ناي أفريقيا وكيلن زسد هاجر يعني راب زمن ملس كالي تعرفو عبي ناي كلايمت تشينج وعلى بزقبر العالم لخه وعلى تاتب زقبر له نتمدرخ كتمرح استمرت ناي توني بلايرن ملس زيناوين يمري حموني رمت ناي كلايمت تشينج ناي كوبنهاجن تفلطو مبزحتو سب زردو مالتيو نا اوز درجه زينبرت عدي تمليسا ناوزي خطورد غيروال ابي احمد مالت ازي عبي وانجلي بايزوي عالم لخاوي وانجلي صريحو انت نسرح حلو تغارو انت ندغاغ ففتنا ميديا تردي ان انت نسرح سباي زيو طرح زوانو اب صرغيا مخادي كالني زياتهم عبيت وانجلاتيو كصحف زغل صحيفو ام ميديا سرح زغل ميديا صريحو كوميونيكيشن زلوون كوميونيكيت غيرو نزي مقلع وسادي يوز بالامنتي زلني وتدراو سممعنتات يقبر له في تخبابي قبصن سعود عربيان زلوون رخبي قبصن إيرتران زلوون رخبي قبصن صوماليان زلوون رخبو فلتيو حزي سعود عربيان صوماليان وتدراو سممعنت غيران الله دعرف لطو هاجرنت ناي صومالي لاند صوماليا نيونايتد عرب إمارات سباريرا نتحزن إثيوبيا تلا أخيت جيران السودان كتفرس بلت وزل هاجر باريرا نسعودي إتياتايا وتدراوي متأثر كن جبري لهم زينو متنخار فيرما تفراري يوم مس ناي مرح سراويت صوماليا مالتي بسعودية برياد مكلكة منستر ناي صوماليا زيجيرهم يوم عاوزيو زلعلو تنا إثيوبيا بهجي تنا يونايتد عرب إمارات سمون بهجي زملكت زوبا قيح بحري نمرقع يحجزنا إيتت أمرتنا إلهم يوم قميتهم زلو صوماليا مس سعود عربية راح يكون تنحز تفراري ما زلا مس تركون اللوايو التدراوي سمعنا اللوايو مس قبصون اللوايو لذي زياتهم وزلو لقد أنا خوينهم زيهم وزلو لزوا خوينهم كومزي زبالة كامب ناي شفاتو صريحهم أشبرتي شفاتو هاجر مفرستي نسلتنا اللي نايلهم دا صرحو زين دا صرحيو أبي أحمد حزي تصرح زلو بكامب درجة خمس خوين داوس ان دا ترأي نيرترا زي تقبرن دا هالو عطقات حقز اللي خدو سلطنات سلطن اللهم دا زلزل زين دا صرح خايتهم عين الدبداب بيزوص زلو زور رأيو هذه انت صريحنا له بعلا زودقت بعلا تواردت عد سلازغنت نحنا كنعوتلو نخللو ناي دبلوماسي جريب نينا بدنبي ጨቢጥና خنحز نخل انت خوينا انهنا يوز بالامنت علن مالتي
زيله I think دارجة حدا 40 ناس هنا እንኳውን العالكاياታ ናይ RSF እዚአን ሙሳኽ ወሳነ ስለ ዝነበረ ክንሰርሐሉ ምንታን ኩሉ መንእሰይ ወለዶና ኣብ ቲክቶክ ሽርጥ ከዓጢካ ስዕስዒትካ ብምኻድ እዚኣቶም ተስርሐሎም እዩ ዘዋፅን ዓና ብፍላይ ብዙሕ ዘለና ኣሎ ዝብል እምነት ዘለኒ ትባህል ምርኣይ ትምስዕስዓን ካልእን ፀገም ኣለዎ ይኮነን ዝብል ዘሎ ሕዚ ግን ይድግፍ እዩ ኣብ ቲክቶክ ይኹን ኣብ ፌስቡክ ይኹን ዞም ከምዚ ዝበሉ ምልጣፍ ባዕሉ ነቲ ሕብረተሰብ ብደንቢ ተረዲኡ ንኸይድ ዝገብሩ ስለ ዝኾኑ እዚ ክሰርሕ ከተሓሳስብ እሞ በዚ ክንዛዝም ሚኪ ግርም ما غنيلنا صانحنا صبونا يرو كلهم تخاذلتنا ايهم نطنكر كدلي تግራይ ጽዕር ከም ንብላ በብ ዘለዎ ሁሉ ዘዝካል እንተ ገይሩ ጥራሕ ይምስጋር ዝካል እናተይ እውን መልእኽቲ ያ እንሳ ሓቢርና ናይ ሎም መልእኽቲ ኢልና ንወሰዳሞ ኩሉ እንተጠንኪሩ እዩ ከም ዓዲ ክንጥንክር ንኽእል ሓደ ክልተ ስለ ዝሰርሑ ሓደ ክልተ ንቅድሚት ከስግረካ ይኽእልን ኩሉ እንተሰሪሑ ግን ኩልና ክንሳገር ንኽእል ኢና ዓድና ንምስጋር እውን ይቀልል ይፈጥን ግዜ ማለት እዩ በብዘለኹም ሰላም ይኹነልኩም ሰላምን ዓወትን ምስ ጅግና ህዝብና ክኾን ናይ ኩሉ ግዜ ትምኒትና ንስራሕና እዩ ትግራይ ትዕወት